اے سئیں، کافی سارے دوست امدادی سامان گھن کے آئے ٻیٹھن بڑے دور توں، اور اللہ انہاں دی خیرات منظور کرے۔ تے انشاءاللہ ساݙے عوام وچ شعور ہے، مہماناں دی عزت کریسن کہ مہمان بالکل محسوس کریسن اتھوں دے اچھے لوک ہن، باشعور لوک ہن۔ انشاءاللہ ٻہہ کے کوئی شور شرابہ نہ ہوسی پیا۔ تے خیر خیریت نال اے جیڑھا خیریت ہے، انشاءاللہ اے جیڑھا امدادی سامان ہے، خیر خیریت نال چلیسن۔ اور مہمانیں کوں وی پتہ لڳسی کہ ساݙے علاقے دے لوک ٹھیک ہے، لُڑھے تاں پئن، پر شعور والے لوک ہن۔ انشاءاللہ آرام نال ٻہسن۔ تے بڑے دور توں مہمان آئے ٻیٹھن۔ تے میݙی وی جتنی عوام ہے، انہاں کولوں گزارش ہے کہ آرام نال ٻہسو، ترتیب نال ٻہسو کہ ساݙے لوک باشعور لوک ہن۔ تے انشاءاللہ اے کوئی شور شرابہ وی نہ ہوسی پیا، باشعور لوک ہن۔ اے تاں جیڑھی وبا آئی تاں پورے پاکستان وچ آئی۔ تے کافی جائیں تے سݨدے پئے ہیں، بھیڑی لڑائی وی تھیندی پئی ہے۔ الحمدللہ باشعور لوک ہن، سکون نال ٻہسن۔ تے مہمان اے وی نہ سوچن کہ بھئی کیجھے لوک ہن۔ تے انشاءاللہ ترتیب وار جیویں جیویں ناں پنامی ہوسی، اونویں اونویں دوستاں کوں سودے ملسن۔ جیڑھا امدادی سامان ہے، ٻہوں کافی سارا سامان ہے، بڑے دور توں مہمان گھن کے آئن۔ تے انشاءاللہ بڑے ترتیب نال اے کم ݙیکھو سئیں جاری ہے۔ ہر بندہ اپݨے اپݨے سودے گھدی ٻیٹھا ہے، امدادی سامان گھدی ٻیٹھا ہے۔ تے باشعور لوک ہن، انشاءاللہ مہمان وی ایں نہ آکھن کہ میݙی وی علاقے کولوں، عوام کولوں گزارش ہے، درخواست ہے، آرام نال ٻہہ ویسو کہ مہمان ایں نہ سوچن کہ بھئی کیجھے لوک ہن۔ تے جیڑھی تھی ڳئی ہے تو خدا کر ݙتی ہے۔ ٹھیک ہے دوستو، تے بڑے دور توں مہمان ہن، انشاءاللہ اللہ انہاں دی خیرات منظور کرے۔